مرچاں گلیں مہگونگ ءِ داب انت دگہ ڈولیں۔ دردواریں دل ءِ رنج و عذاب انت دگہ ڈولیں۔ گوشت واب گوشا چہ کجا مانائے بیاراں؟ گوشت واب گوشا چہ کجا مانائے بیاراں؟ تئی آگہی ءِ دیتگیں واب انت دگہ ڈولیں۔ دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر جاگہ نشتگ وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہار ءَ بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما اے جاگہ کہ نشتگاں، اے جاگہ کہ من نشتگاں، ایشی ءَ گوشنت نگوری بلوچ انجمن گولیمار۔ اے ہما جاگہ انت کہ ادا مئے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ مراد ساحر اے جاگہ ءَ نشتہ، آئی ءَ وتی وہد ادا گوازینتہ، آئی ءَ اے ادارہ سنبھالتہ، آئی ءِ شپ ءُ روچ ادا گوستگاں۔ مرچی ما درکپتگیں گولیمار ءَ اتکگیں، اے ہاترا کہ ما مراد ساحر ءَ شوہاز بکنیں، مراد ساحر ءِ شخصیت ءِ بابت ءَ شمارا سرپدی بدیں۔ اے ردا وہدے کہ ما گولیمار ءِ کراچی ءِ کہ استیں لبزانکی چست ءُ ایرانی گپ ءَ جنیں، ہاس کر گولیمار ءِ، گڑا ادا لہتے انچیں نام انت کہ آہاں ادا لبزانک ءِ رودینگ ءَ، نوجواناں، ورناہاں سکین دئیگ ءَ، مراگش ءُ پروگرام جوڑ کنگ ءَ آہانی وتی یک جتاہیں کردے۔ آئی ءِ تہا غنی نقش بہ بی، ظفر علی ظفر بہ بی، یا کہ ناکو مراد ساحر بہ بی۔ اے شخصیتانی باروا گپ ءُ تران ءِ ہاترا گوں ما مرچی ہم دیوان ءُ ہم ترانیں بلوچی زبان ءِ نامی ئیں شاعرے کہ آ تعارف ءُ پجار ءِ وت محتاج نہ انت۔ مزنیں وہدے ءَ گوں وش نیوز ٹی وی ءَ گوں آئی ءِ ہمگرنچی بوتہ، نبشتہ کنگ ءَ، شاعری نبشتہ کنگ ءَ۔ مئے مہروانیں ہمبل، مئے دوست حسن علی حسن۔ حسن علی حسن، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ۔ وش نام بات ئے۔ تئی منت ءَ گریں حسن جان کہ تو مارا وہد دئیگ ءَ، مارا چدو وشی بوگ ءَ کہ ہما ڈبہ کہ استیں ناکو مراد ساحر ءَ وتی کوپگاں بوتہ، آئی ءَ یلہ داتگ ءُ شتہ، اے ڈبہ مرچی شما وتی کوپگاں زرتہ، شما اے انجمن ءِ کارمستر ءِ وھدے ذمہ واریاں پیلو کنگ ءَ ئے۔ چی بوگ ءَ ایں انجمن ءَ؟ شما ناکو مراد ساحر ءِ ہما کہ پشت، ہما سستگیں ردیں آئی ءَ زرتگ ءُ ادا اثر کنگ ءَ ئے۔ درستاں پیسر تئی ما گوں دل ءِ جہلانکی ءَ منت وار آں کہ تو وہد کشتہ ءُ پہ وتی پروگرام ءَ مرچی گولیمار گچین کتہ ءُ گولیمار ءِ تہا کسے نگوری بلوچ انجمن ءُ اودا کسے تو بلوچی زبان ءِ نامداریں شاعر، قلمکار، آزمانکار واجہ مراد ساحر ءِ ترانگاں پدا نوک کنگ ءَ اتکگ ئے، تئی ما گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ ہئو، واجہ مراد ساحر ءِ زند ہمدا گوستہ ءُ ہمے گولیمار ءَ گوستہ ءُ ہمے ادارہ ءِ تہا گوستہ، آئی ہمدا نشتہ، وتی سماجی کہ کار بیتگاں، سوشل کار بیتگاں، آئی ہمدا نشتگاں، سر انجام داتگاں۔ ما، منی خوش قسمتی کہ ما مراد ساحر ءِ ہمراہ بیتگاں، ما دیستہ، ما اے گون گون بیتگاں۔ نوں ظاہر ایں، یک چیزے کہ بندات کتہ واجہ ساحر ءَ، ساحر ءَ چہ رند لازم کسے نہ کسے ءَ وا دیما برگی ایں۔ گڑا مئے جہد ءُ کوشست ہمیش ایں کہ ما آئی ءِ ہما پد ءُ رنداں ہمینچو شت کنیں برویں۔ انوں ما گندگی کہ ادا بلڈنگے جوڑیں، ادا، آ زمانگ ءَ کہ من دیستہ، ادا یک چار دیواری ات، ایشی ءَ لہتے درچک مان بوتہ، چے بوتہ، اے پدا رندا شما ایشی ءِ کار ءَ دیما بران ئے، ناکو مراد ساحر ءِ گپ ءَ پدا دیما برئے۔ اچھا، اے ناکو مراد ساحر ءَ ہمگرنچ ایں۔ وہدے ما گولیمار ءِ نام ءَ گریں، نگوری بلوچ انجمن ءِ نام ءَ گریں، تو مراد ساحر اودا مارا گندگ ءَ کئیت۔ سر جان، اے بے یک ہما ٹیم ءَ کہ ساحر ءَ وتی دست ءَ زرتہ، آ وہدا کہ استیں مردم ادے مئے میتگ ءِ شاہ دوست ولیج ءَ گوشگ بی، ادے مردم پراموش بیتگاں انجمن ءَ۔ انجمن بالکل غیر فعال بیتہ، آئی ءِ دیوال کپگی بیتگاں، او انجمن ءَ کہ استیں کچرا انجمن پر بیتہ، ادا موالیانی جاگہ بیتہ و ادا بالکل غیر فعال بیتہ۔ ساحر ءَ ہمے چیز چارتہ و مارتہ کہ انچکیں بلائیں ادارے مئے کرا استیں، او تو صحیح گوشے کہ آ وقت صرف چار دیواری بیتہ و یک گیٹے بیتگی اور گیٹ ہم کبل پر نہ بیتہ۔ ہر کس بروت و ہرچی۔ گڑا ساحر ءَ زرتہ و پدا ترازتہ و پاریزتہ و کمو کمو وہد داتہ، روپائینتہ و سپا کنائینتہ و چیز پدا آورتہ اسٹیبل کتہ اور بالکل یک فعالیں انجمنے کہ استیں مارا داتگی اور آ مراد ساحر ءَ وتی وقت ءَ کہ آیا زند ءِ دانکہ گڈی ساہ ءَ کہ استیں گوں بندوک بیتہ ہمے ادارہ ءَ، ساحر ءَ کہ استیں وتی دور ءَ لکھانی حساب ءَ زر جمع کتہ گوں انجمن ءَ را داتہ و ساحر ءَ رند کہ استیں اے دگہ مردمانی، واجہ ماسٹر امام بخش صاحب ءِ اگر ذکر ءَ مکناں زیادتی بی، آ ساحر ءِ سنگت اوں بیتہ، آئی سیاد اوں بیتہ، آئی چہ رند آئی ءَ اے چیز ءَ را کنٹینیو کتہ و پدا واجہ ماسٹر امام بخش ءِ ٹیم ءَ اے کہ استیں یک بلڈنگے ءِ صورت ءَ جوڑ بیتہ۔ واجہ امام بخش صاحب ءِ، حاجی امام بخش صاحب ءِ فوت ءَ رند، مرگ ءَ رند کہ استیں آئی نماسگ عبیداللہ اقبال ادا وتی کاراں گوں ہمدا وتی وقت ءَ دئیگ ءَ ایں ادارہ ءَ۔ او منی دستا ہوں ہرچی بیگ ءَ ما آئی ہمراہ یا گونا ہوں۔ جان۔ یعنی ما ہمے کارا۔ مراد ساحر ءِ بارہ ءَ گپ بی، آئی ءِ شاعری ءِ باروا گپ ءِ ہاترا یا آئی ءِ شخصیت ءِ زانگ ءِ ہاترا، گڑا حسن جان، منی ہیال ءَ ما وتی چاروکاں، گوشداروکاں، مراد ساحر ءِ لوگ ءَ اگاں تو مارا بہ برئے او آئی ءِ کہول ءَ گوں دچار بہ پرین ئے، تئی منتوار بیں کہ مئے چاروک، گوشداروک زانگ لوٹاں کہ مراد ساحر ءِ لوگ چونین انت، کجا وپتا، کجا نشتا، آئی ءِ کتاب چے بوتگ او ہما درچک ءِ، درچک ءِ چیرا نشتا، ہما شیرش، اشاں ما چارگ لوٹیں۔ جوان، جوان، باز وشیں تئی اے خیال ءَ، منی ہیالا اے باز جوانیں چیے کہ مراد ساحر ءِ لوگ کجام بیتا، آئی ءِ کمرہ کجام بیتا، آئی ءِ کتاب کجام ونتگاں، آئی ءِ جاگہ۔ منی ہیالا اے پہ نہ تہنا پہ تو وشی ءِ گپے، پہ ما، پہ راج ءَ و پہ آئی ءِ کہول ءَ۔ تو بالکل۔ گڑا بسم اللہ کنیں۔ بسم اللہ کنیں۔ سلام۔ حق زیر و دروگ و شتلی، طاعت و حیرات تئی کرد انت عجب رنگیں، ثواب انت دگہ ڈولیں۔ اتکیں پہ امیدے تئی درا بیتگیں دلپروش۔ اتکیں پہ امیدے تئی درا بیتگیں دلپروش۔ مئے عاجزیں ارزانی جواب انت دگہ ڈولیں۔ شرپمندیں چاروک گوشداروکاں، اے جاگہ کہ من اوشتاتگاں، اے ہما جاگہ انت کہ مئے بلوچی زبان ءِ مزنیں نام، رژنائیں نام، آہاں وتی یک عہدے، یک زمانگے کسے گوازینتگ گوں بلوچی لبزانک ءَ، گوں زبان ءَ۔ ناکو مراد ساحر، اے ہمے کوٹی ءِ دپا کہ ما اوشتاتگاں، اے ناکو مراد ساحر ءِ ادا نندگ ءِ جاگہ، آئی ءِ وانگ ءِ جاگہ، اے آئی ءِ لوگ انت۔ گوں ما اے وھدی ساڑی انت بلوچی زبان ءِ نامداریں شاعر حسن علی حسن۔ حسن چو کہ ناکو ءِ گوں ما آئی ءِ یک مزنیں نزیکی یے، یک ہمگرنچی یے، وارثی یے۔ ما حسن ءَ جست کنیں جاگہ ءِ بابت ءَ، ناکو ءِ یاداں تازہ کنیں۔ حسن، تو مئے چاروکاں، مئے گوشداروکاں، اے جاگہ کہ ما اوشتاتگ ایں، آ وھدی کہ مطلب ناکو شما کسان بوتگ ئے، ادا مراد ساحر ءِ جاگہ بوتگ، شما شتگ ئے، اتکگ ئے، ایشی نقشہ ءِ بابت ءَ، ادے کسے ماحول ءِ بابت ءَ، ادا درچک بوتگ، ناکو ءَ گوں پلاں گوں مزنیں حبے بوتگ، مزنیں شوقے بوتگ، آ چون بوتگ؟ او اے لوگ ءَ کہ تو انی اوشتاتگ ئے، اے واجہ مراد ساحر ءِ لوگ ایں، او اے پشت ءَ کہ ظاہر ایں، اے آئی ءِ کمرہ ایں، اشتہ آئی ءَ وتی زند گوازینتگ۔ منی اے لوگ ءَ گوں یک مزنیں بندوکی استیں، مزنیں یات و ترانگی بندوک ایں۔ آئی سبب اش ایں کہ من چہ در کسانی ءَ ادا ما بیتگیں، من باز وہدا کہ استیں ما ہمدا وارتا، ہمدا وپتگیں کسانی ءَ۔ آئی سبب اے بیتا کہ مراد ساحر ءِ زال بانک کرم بی بی، منی مات ءِ کہ استیں گوہارے۔ تو اے نسبت ءَ مئے ادا ہر وقت ءَ چے۔ گڑا مراد ساحر ءِ آ وہد ءِ کہ تو گپ ءَ کنگ ءَ لوگ ءِ، اے پوریں علاقہ ءِ توکا مراد ساحر ءِ اے لوگ کہ استیں یک ڈفرنٹ لوگے بیتا، خوبصورت تریں لوگے بیتا۔ و اے لوگ ءَ کہ تو اتکگ ئے گڑا تئی دل ءَ یک تاہیرے مارتا۔ آئی سبب اے بیتا کہ مراد ساحر چناہا فطرتاً آئی ءِ آ کہ استیں پل دوستیں مردمے، درچک دوستیں مردمے بیتا، سبزہ دوستیں مردمے بیتا۔ چونکہ شاعرے بیتا، گڑا آئی ءِ شوق بھی ہمے پلاں گوں ہمشاں گوں بندوک بیتا۔ انی لوگ ءَ کہ تو گندگ ئے چو پلاں چے و درچکاں چے آدروہ ایں، بلے یک وقتے انچینی بیتا کہ ادا اشکیں قسم قسم پل بیتگاں، چمبیلی بیتا، مکڑا بیتا، گلاب بیتا، و ادا درچک بیتگاں، چکو ءِ درچک بیتا، جمو ءِ درچک بیتا، پشتا ادا شیریش ءِ و ساحر ءِ گیشتریں وہد کہ استیں ہم شیریش ءِ چیرا گوستا۔ اے ادا اے جاگہ خالی بیتا۔ ادا ساحر صاحب ءِ کہ استیں ہما مزدوری وہدا وتی کہ ہما سوزوکی گون بیتگے، گڑا آئی ءِ سوزوکی ادا ہر وقت اوشتاتا بیتا۔ گڑا ما اتکگیں ادا وقت گوازینتا، ما کسان بیتگیں۔ تو ساحر ءِ وتی یک شخصیتے بیتا، آئی ءِ وتی یک روبے بیتا، آئی ءِ کسانی ءَ چہ من نہ زانتا، مطلب آئی ءَ چہ آئی کر مار ترستا گیشتر۔ آئی ءِ سبب اے بیتا کہ آئی ءَ گوں ہمے درچکاں گوں پلاں سک دوستی بیتا۔ اور آئی ءِ پسندیدہ تریں پل کہ استیں گلاب بیتا۔ اور آئی ءَ پدا اے پوریں کمپان ءِ تہا کہ استیں قسم قسم پل جتا۔ چیانی تہا بیتگاں، گملہانی تہا بیتگاں۔ سبزین، سہرین و مطلب سیاہین، برے کجا کجا چے شواز کتا آورتے۔ ابرم ءِ بزاں دوستی۔ ابرم ءِ یک ملائیں آئی ءِ یک بندوکی بیتا گوں ابرم۔ بزاں آئی ءِ وتی ہما یاد کہ بلوچستان ءَ چہ مکران ءَ کہ چپ و چاگرد ءَ درچک بوتگاں، کسانی آئی ءَ دیستگ، آئی ءَ جی بالکل سر۔ مراد ساحر صاحب کہ استیں داں کہ وتی مرگ ءِ گڈی ساعت ءَ گوں بلوچستان ءِ ترانگ ءُ یاتاں گوں آود ءِ چیاں نہ سستا۔ مراد ساحر اگاں تو شاعری ءَ ہوں بگندے آئی تہا ترا را کلیں آئی ءِ وتی دمگ، وتی جاگہ ءُ وتی چیز آئی ءِ ترا را گندگ ءَ۔ ساحر صاحب دمانے ہوں نہ سستا۔ ادا شما اتکگ ئے کمرہ ءَ، اے کوٹی ءَ اتکگ ئے، ناکو ءِ کستیں شمئے گوما اے سکین سر ءُ سوج یا چی کنگ ءَ بوتا؟ آ وھدی کہ شما ادا اے کمرہ ءَ اتکگ ئے، کوٹی ءَ اتکگ ئے، اے کر گورے ماحول یا چاگرد چون بوتا؟ کتاب شنگ ءُ شانگ کپتا ادا اودا؟ ہاں، ساحر صاحب کہ استیں آئی ءَ کہ یک چیزے ءَ گوں سک باز نفرت بیتا، ہمے شنگ ءُ شانگی بیتا۔ ساحر، آئی ءِ بازیں واقعات ہستاں۔ تو ساحر ءِ کرا سلیقہ سک باز بیتا۔ اگر آئی کرا کہ ما اتکگیں ادا یک ٹائم انچیں بیتا کہ ریٹائرڈ بیتا، نی آ کارا شت نہ بیتا۔ گڑا ریٹائرڈ کہ بیتا، گڑا لوگا بیتا۔ ما لوگا اتکگاں گڑا آ ما دو کار کنگا گیشتر دیتا۔ یا و ٹی وی چارگا بیتا، خبرے و انچیں پروگرام و فلم انچیں چیزے، یا کہ آ وانگا بیتا، کتاب وانگا بیتا۔ ہاں، کتاب وانگا بیتا، گڑا یک کتابے جست کن بیتا، یا دگہ کتاب درست سلیقہ ءِ سرا ایر بیتگاں۔ ہما کتاب ضرورت بیتا، ہما کشتگی، آ ونتگی، آ ایر کتگی، گڑا دومی کشتگی۔ ساحر ءِ کرا ہمے چی نہ بیتا، چو مطلب بے ترتیبی نہ بے ترتیبی آئی کرا نہ بیتا، آئی ذہن ءَ کدی نہ بیتا، آئی گپانی تہا ترا را گندگ نہ بیتا۔ صحیح۔ ہمے وڑیں آئی یک چاگردے بیتا ادا۔ جوان۔ اچھا، ادا گڑا ادبی شمارا چو یاد انت کہ ادبی یا لبزانکی ہما کہ مردم بوتگاں، ساحر ءِ کرا شتگ اتکگاں، آ کئے کئے بوتگاں اے مردم؟ سر، چو مئے یاتیا ما گیشتر دیستگ ات، صبا دشتیاری صاحب اتکا۔ عابد آسکانی صاحب ادا اے لوگ آتکا، ادا غلام فاروق صاحب اتکا، ادا کامریڈ عبدالواحد اتکا، ادا محمد بیگ بیگل صاحب اتکا، ادا عین عین دشتی اتکا، ادا واجہ رحیم مہر صاحب اتکا باز رندا۔ تو عبدالغنی نقش ءَ وا چنا آئی ءِ یک سیادی یے بیتا۔ صحیح۔ آ ہر وقت شتا اتکا۔ ہاں۔ تو ادا چہ مارا یک حبے پہ بلوچی ءَ، پہ لبزانک ءَ مئے دلا ہوں انچو۔ ساحر ءِ بابت ءَ گپ ءُ تران ءَ من تو دیما بریں، بلے من لوٹاں کہ آئی ءِ جنک کہ استیں بانک جمیلہ ءَ گوں لہتے جست ءُ پد بکنیں۔ من تو دوئیں بلکیں آئی ءِ لہتے یاداں گوں ما بلے شیئر کنت۔ آئی ءِ ہما گوستگیں زمانگیں تاکہ مئے چاروک گوشداروک اے لوگ ءِ تہا کہ ما اوشتاتگیں۔ شرپ منداں، اے یک انچیں مطلب جاگہے یا لوگے کہ ادا چہ بلوچی لبزانک، بلوچی شاعری کہ استیں ادا چہ ردوم زوری جدید زمانگ ءِ دورا کہ ما شاعری ءَ وانیں۔ من ہمے گپ ءَ عجب حیران آں، تو کہ زہرے چیا وابا کائے۔ تو اے وڑیں شاعرانی، شعرانی تخلیق کنوک، ساچشتکار مراد ساحر ءِ اے جاگہ کہ ما اوشتاتگیں، ما آئی ءِ کستیں جنک، بانک جمیلہ ءِ گوما آئی ءِ یاداں کستیں شمارا۔ جی، شرفمند چاروک گوشداروکاں، مرچی ما کستیں ناکو ساحر ءِ جاگہ کہ اوشتاتگیں، لوگ ءَ اوشتاتگیں، آئی ءِ بانکیں جنک گوما ہم دیوان و ہم تران ایں۔ بانک جمیلہ ساحر۔ بانک، ما ترا وش اتک گوشیں، تئی مہربانی، تئی منت ءَ گریں کہ تو مارا وہد دیگ ءَ ئے و تو مئے کیمرہ ءِ دیما کستیں، مئے چاروک گوشداروکاں گوشگ ءَ۔ تو وتی فیملی ءِ بابت ءَ بگوش کہ تو ناکو ءِ چک ءِ جنک ئے، تو کجام مطلب، تو مستریں چک ئے؟ ما مراد ساحر ءِ جنک ءَ دو سیر کتا نا۔ جی ہاں۔ آئی ءَ چہ دو جنک، یک بچکے۔ جی۔ محمد بخش، ہاں۔ شمسی، زرگل۔ آیا منی مات ءَ چہ من مستریں چک۔ مستریں چک۔ اور رند منا چہ رند دو گوار بیتگ، ہمشی مرتگاں۔ پدا منی برات مولا بشکے، پدا رحیم بیتا وفات کو، پدا کریم میں، صحیح۔ پدا نور۔ ما ہم کہ اے مات ءَ چار برات، سئے گوار۔ تئی پیدائش ہمدے گے؟ منی پیدائش ہمدے گے۔ تو کسان بوتگے ناکو مراد ساحر ءِ مطلب یاد ترا چون، کسانی ءَ شمئے گوما چون، برات گوارانی گوما چون پیش، آئی طبیعت چون بوتا شمئے گوما؟ آئی ءِ طبیعت چے بگوشانی مثلا؟ چونیں طبیعت؟ سختیں طبیعت، سخت نرمیں؟ بیتا۔ ہاں۔ سخت بیتا، نرم نہ بیتا، چکانی چو شر بیتا۔ بلے شر پیار محبت پیار چیز کو، بلے چو سم سخت بیتا منی پہ۔ ہاں، ہاں۔ شما ادا یہ لوگ توکا کہ استیں گیشتر کیا سنبھالتا، یہ گیشتر کجام گوار، شما کجام برات گیشتر دوست؟ منی کرا بیتا۔ تئی کرا، تئی کرا۔ آئی ورگ ءَ گیشتر چی دوست بیتا؟ شوق آیا چون غریبی بیا ہرچی بیتا وارتگی۔ ہاں۔ نا، ہر چیزی میں لوگا بنتا، شو وارت من پتا۔ صحیح۔ ہاں۔ ترا چو یاد بی کہ ناکو مراد ساحر ءَ بنداتی زمانگ ءَ مزدوری کہ شروع کن یا بنداتی زمانگ ءَ یہ کار روزگار چی کتا ہوتی؟ پیسرا ہاں۔ ہمیں چی کار کتا، لالا ایمبیسی کار کتا۔ ہاں، رشین ایمبیسی، ہاں۔ ہمودا کارا بیتا، یا تے رند پدا سوزوکی گتگے۔ گڑا صدر ءَ سامان برتگ آورتگ۔ سوزوکی وتی بیتگے یا سوزوکی وتی بیتگے، سوزوکی وتی۔ گڑا ادا کہ استیں ما اے زندگی ءَ ناکو مراد ساحر ءَ گندیں، اے و مزدوری، جنجال، اے روگ، اے شہر ءِ توکا۔ ہاں۔ گڑا ادا وانگ ءَ یہ چون ٹائم وہد آئی ءَ یپے ما ونتا۔ اودا چہ اتکا مزدوری کتگے، اگاں چھٹی بیتگے، یپے ما قلم کاپی گومتے لکھتگے، وتی کتاب گومتا شری شری تا تیر بیتا، ہمود ایوان کمپن مزن ہے، ادا چہ بگا دیوال تکے، ہاں۔ سمجھتے؟ ہمودا نشتہ وانتگے، لکھتگے، آئی کرا کس نہ شتا۔ نشتہ گڑا شما زانتا کہ مئے پت شاعرے؟ ما ہو زانتا، دنیا مردم پت کرا شتگا اتکگا۔ نہ کسانی ہما ٹائم کہ نہ کسانی ما زانتا، ما اسکول ءَ شتگاں، ہمے پہر کتاب بیتہ، من زانتہ کہ منی پت شاعرے۔ ہمے کتاب من ءَ گون بیتہ، اسکول ءَ برتگاں، دزگواراں جست کتہ، من گوشتہ منی پت شاعرے کہ کتاب انت، من کسان بیتگیں آ ٹائم ءَ۔ شرپنداں، ادا کہ من نشتگیں، اے جاگہ من و حسن علی حسن نشتگیں، اے مراد ساحر ءِ لوگ ایں۔ مراد ساحر ءِ لوگ ءِ برز ایں کہ ما ادا اے جاگہ نشتگیں۔ و اے درچک کہ منی پشت ءَ ظاہر ایں، من شمارا پدا پیش داراں، اے پوریں درچک ءَ، شیریش ءِ درچک ایں۔ اے شیریش ءِ درچک ءَ یک بلاہیں یادے گوں مراد ساحر ءِ ہمگرنچ کہ مراد ساحر ہمے درچک ءِ چیرا ادا جہلا کسے نشتہ و ہمدا تحت ءِ سرا نشتہ و آئی ءَ شعر نبشتہ کتہ۔ انچو کہ بانک جمیلہ گوشگا کہ آئی ءَ وتی قلم و کاغذ زرتگ ءُ تحت ءِ سرا نشتہ و چے کتگ۔ ادا کہ ما مرچی نشتگ ایں، من و حسن علی حسن، اے پورے پروگرام ءِ کریڈٹ کہ استیں رو حسن علی حسن ءَ کہ آئی ءَ ارینج کتہ اے سجیں چیزاناں، آئی ءِ لوگا مارا آورتہ سر کتہ، چونکہ آئی ءِ رشتہ ءَ سیادی آئی ءِ ناکو بوتہ۔ تو ما کہ استیں، ادا آئی ءِ بانکیں چکے گوما، جنکے گوما گپ و تران کت۔ من و حسن کہ نشتگیں، ہما یات کہ ناکو ساحر ءِ گوں حسن علی حسن ءَ ہمگرنچ ءَ، حسن علی حسن ءَ ناکو مراد ساحر چون دیستہ۔ حسن علی حسن، تو ناکو مراد ساحر ءِ گندگ تئی، مطلب، انجمن ءَ کہ تو اتکگ ئے، ما اودا چہ بندات کنیں، چونکہ انجمن ءِ کارمستر بوتہ۔ اودا ناکو مراد ساحر ءِ چونیں کردے بوتہ انجمن ءِ تہا؟ پدا آئی ءِ شاعری ءِ اے چیزانی سرا ہبر کنیں۔ او تو ترا پدا چہ اے ہم دزبندی کنیں کہ ناکو ءِ نظم ءَ مارا اشکن۔ ہو، اچھا۔ اسحاق صاحب، چو کہ ما پیشا ہم اے گپ کتگا کہ مراد ساحر گیشتر وتی ڈیوٹی ءَ لوگ ءَ، کار ءِ سرا بیتا۔ کار ءَ چہ کہ فارغ بیتا، اوڑا لوگ ءَ بیتا۔ آئی ءَ وتی میتگ ءِ بازار ءِ مردمانی ڈن ءِ جو حال بیتا، آئی ءَ را معلوم نہ بیتا۔ انجمن ءِ ہوں یک انچیں قصہ ہے۔ انجمن ءِ تہا، اے انجمن سک غیر فعال بیتا۔ اے انجمن کہ شما نی دیستگ ات۔ جی۔ اے انجمن یک ٹائم سک باز غیر فعال بیتا، ایشی چت مت انی جوڑ بیتگ۔ آ وقت خالی چو چار دیواری بیتا و گیٹ پر بیتگ۔ توکا یک کسانیں کمرہ بیتا، توکا سامان مامان بیتگاں۔ بلے انچو غیر فعال بیتا کہ ایشی تہا کہ استیں کچرا جمع بیتگاں، مردماں روا بند کتا، ایشی سامان ہچ نہ بیتا۔ مکمل غیر آباد، برباد بیتا انجمن۔ گڑا یک میتے بی، باریں سیرے نکاحے بی، چیئے ہمے ساحر ءِ وتی فیملی ءَ چہ کسی ءَ۔ گڑا ساحر شی انجمن ءَ نندیں۔ مردم شم بیا تو انجمن ءِ حال ءَ بچار۔ اے کہتے انجمن، اے درو کچرہ ایں، ادا کچک مرتگاں، پشی مرتگاں، ادا کستیں، اے برباد۔ شی انجمن چوشیں چیا؟ اے واجہ سنبھالوک کہ نیست انت۔ اے شر انت۔ ہمودا بچکاں پرمائشی کچرا مچرا صاف کنیں، فلانا کنیں، ہمدا پالا پچ کنیں نندے۔ آیا چہ رند کستیں ساحر وتی ہمے ایک چیا چہ کہ گشی، گڑا کستیں ساحر اے عزم کن کہ انجمن ءَ را پدا ما فعال کناں۔ واہ۔ گڑا ساحر صاحب مارا درستاں زیری۔ آ ٹائم ءَ مئے عمر کستیں کسان بی، چو مزن بی، چے نہ بی، ما بچک بی، جوان۔ گڑا مارا درستاں زیری گوں ہمودا یکے ٹکمے دست ءَ دنت، یکے پاوڑے، یکے جاڑوے، یکے چی بی، کچرے ہم چہ درستاں صاف کنیں۔ اے گڑا اے رپت روپ بی، صاف کنگ بی، کلر کنگ بی، پدا درستیں چیز اوکے کنگ باں۔ پدا ساحر صاحب کستیں پریزیڈنٹ کنگ بی انجمن ءِ۔ آئی چہ رند کستیں ہم چندہ ءِ سلسلہ کہ ساحر شروع کن، گڑا منارا کستیں ہم ایدی ستار صاحب کستیں، ہاں۔ ستار ایدی یات کہتے ہیں کہ آ ہوں ہمے وڑا کستیں انجمن ءَ پہلا تاریخ بیتا، گڑا شتا پچ کتگی نشتا۔ اچھا۔ تی ہم چندہ ءِ بک مک کے دیما کتگی، مردمان نشتا، بیا چندہ بھی دیے۔ گڑا مردمان کہ گیتا ساحر نشتا، گڑا مردماں ہوں تی دست نہ داشتا۔ واہ۔ آخری ٹائم ءَ ساحر ءَ اے انجمن انچو کتگا کہ انچو آئی لوگ بیتا۔ ہاں۔ کش و گوراں پل و درچک و چیز۔ واہ، واہ، واہ۔ ما دیستگا درچک ایشی کشن تہا رستگا، اے چیز زندہ رہا، ساحر ءَ کتگا، ہاں۔ اے ساحر ءَ کتگا۔ ہاں، ہاں۔ تو انجمن ہمے وڑا آئی ءَ کہ استیں پریزیڈنٹ۔ و پدا اسحاق دگہ گپ ایش، مطلب دنیا ءِ تہا بلکہ مطلب ایں کہ انچیں مردمے در بئے، بلے ترا شوہاز کنگا ہوں نرسی کہ آ بگوشی کہ ساحر ءَ انچکیں بے ایمانی کتا کجام ہم معاملہ ءَ۔ ساحر یک انتہائی آنسٹ اور ایمانداریں مردمے بیتا۔ انجمن ءِ یک واقعہ کسانیں ایشیں کہ اچھا، اے جو فیس گرگے ٹائم بیتا، چندہ گرگے، گڑا ما آئی کشا نشتگیں اسسٹنٹ۔ ما جوائنٹ سیکرٹری بیتگاں انجمن ءِ، گڑا من بیگاہ میں ما دوئیں بیتگیں۔ مردم آتکا فیس داتا، گپ تران بیتا، یا لکھتا داتا، مردم آتکا دیوان کتا، گپ بیتا۔ گڑا ساحر ما چرے یار روچے چو پریشان ایں۔ مارا اے ہمت نہ بیتا کہ ما اے پریشانی جست بکنیں، بلے پدا ہم واجہ چو کم کہ تو پریشان، پریشان شی، او ما پریشان آں۔ بلے انچو پریشانی ہو تو بلے چی بیت؟ واجہ خیر ایں چو۔ او انجمن 300 کلدار باریں کجیں؟ بلے پیسہ کرا جمائیں دے۔ اے چہ 300 حساب آئیے۔ کمے۔ انجمن 300 دوشی سجے شپ ما واب۔ واجہ، 300 ءِ گپ وہ انچو نہیں، مطلب، گپ شی چہ بل شتاں کجا اے، اے منی واسطہ چی، اے واجہ سجیں روچا پریشان، اے شپا پریشان، شپا ایشا وہدے یاد کیت کہ 300 ما فلان جاگہ اتنا، دومی روچا نی اتکا منا روشی، آ 300 رستاں۔ پلان جاگہ میروں من بے حال بیتگاں۔ من سک پریشان بیتگاں، 300 کلدار۔ مطلب، اے حد تک ایماندار بیتا۔ اچھا، پدا ایک دلچسپ واقعہ ایشی، ہمیں انجمن ءَ کہ انیگیں تو حالت ءَ گندگا، یہ پیسرا یہ چو چار دیوالی بیتا۔ چار دیوال تو اشتہا کہ استے یک دو، ہما نالگے کوپڑا درچ۔ کوپڑا درچ بیتگاں۔ گڑا اے کوپڑا ہر وہدا بر بیتا۔ گڑا مردمے کہ اتکا کوپڑا یہ طلب کتا، گڑا آئی ءَ رشتی پیسرا رشتی 15 کلدار ریتکا، یک کوپڑے 15 روپی۔ اے قوم ءِ کوپڑا ایں۔ انجمن کے قوم ءِ کوپڑا، واہ، قوم ءِ۔ کمال، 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 کمال۔ گڑا مردم مجبور بیت کہ 15 ایر کتے دے۔ گڑا یک روچے من نشتگیں رحیم اتکگ، رحیم آئی چکے۔ ہاں۔ منی ہم عمر پدا بیتا، ما دوئیں سنگت ہوں بیتگیں۔ اور ما نشتگیں رحیم انچو پتر چی، ابا کوپڑا ہی لوٹی، شو برے کی سند۔ شو آئی سست۔ سست گڑا ہاں تو ایشی ابا زبردستیں شریں کوپڑے، ایشی اور شریں۔ کہ روگا لگت چی، 15 کلدار کہے دو۔ آیا گو ابا ما 15 کلدار نہیں، منی پت دے صدر ہیں۔ پت پمیشکا صدر ہیں، تیرا کوپڑا بواری نہیں۔ واہ، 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 واہ۔ پیسرا 15 روپیہ ایر کا، نہیں کوپڑا ابا۔ آئی مجبور بھی 15 روپیہ داتا۔ تو ساحر مطلب، آئی وتی ادارہ، اچھا۔ مطلب، انچو دوست بوتا کہ آئی گوشتا کہ ادا ہمیں مردم مانگتا کہ وت اگاں شتا زر جمع مکناں تو دگہ مردماں آ نہ دے، آ چے نہ کناں۔ آئی ادارہ سنبھالی۔ شرمندی چاروک گوشداروکاں، اش ات مئے مرچیگیں مراگش، مئے دیوان، بلے مئے دیوان ادا آسر نہ انت۔ دگہ بازیں گپ و تراناں کہ آ گوں حسن علی حسن ءَ کنگی انت، ناکو مراد ساحر ءِ باروا، یا زند ءِ باروا، یا شاعری ءِ باروا، و لہتیں انچیں قصہاں، لہتیں انچیں گپاں کہ اشکنگ ءَ گوشے آ وشکند لگاں، بلے اشانی توکا سکین ما، اشاں زندگی ءِ سکین ما کہ یک شاعرے وتی چاگرد ءَ چون چاری، آ وتی چاگرد ءِ مردماں چون گندیت، آہانی گوما چون ہبر حال کن، گوما ہمراہداری بکنے۔ آؤکیں مراگش ءَ پدا کہ استیں ما اے ردا اے سلسلہ پدا دیما زوریں و گوما ہمراہداری بکنے۔ سلامتی بہ شما۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔